इन्नल्लाह व मलाइकतहु युसल्लून अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। दुरूद शरीफ पे मिला हुआ है। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि व इत्रतिहि बेअदद कुल्लि मालूमिन लका। बेइखलास हुए दुरूद शरीफ बेइखलास। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्ली अलैहि। ढेर मोहतरम मुकर्रम इज्जत माब जनाब मोहतरम नेमतुल्लाह से फर्जंद अर्जुमन अलहाजुल हरमैन शरीफैन पीर मोहम्मद तोयब सेब नव्वर अल्लाहु मरकदहु सजादा नशीन दरबार आलिया मोहम्मदिया टुलवे सल्लल्लाहु अलैहि व अला आलिहि व सहाबिहि वसल्लम। 400 पड़ांग आवडेर गैरतमंदो पुख्तनो नंग्यालो मशरानो नौजवानानो लरेना निजदेना रोज पखले बांडे रागले द्रनो कदरदानानो अल्लाह जल्ल जलालुहु व अम्मा नवालुहु व अज़्ज़ इस्मुहु वला इलाहा गैरुहु सरज़मा दद्वाड़ो जिहान खुशाले कामयाबे आओ कामराने नसीब का आमीन। गुननो मास्तासो दमख की दा अल्लाह जल्ल जलालुहु दा आगा मुनज़्ज़ल किताब ना 600 आयात मुबारक तिलावत का और पसीमी ब्याद नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दज़ात बाबरकात द मुबारक व अहादीसोना सरबियो हदीस तबर्रुकन तिलावत को अल्लाह दी ज़मुंगा उस्तासो द टोल पे अमल नसीब की। मियाश द रमजान मुबारक का ढेर बख्तवर दा रवाना दा एतिकाफ पकी उम्रा रवानी शलम तारीख बाने बा मोतकिफीन इंशाअल्लाह एतिकाफ द पारा पजुमातुनो की कीनी दागीम दा अल्लाह प दरबार के डेलवी सवाबुने दी जुमात की अब इंसान जान अल्लाह पाक ता वरुस पारी आओ गालिबन नहर वजी या लस रजी दा इंसान प जुमात के मोतकिफी एतिकाफ कई। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक फरमाई शेखेम इंसान पर रमजान अल मुबारक के दा अखीरे अशरी लसवजी इतिकाफ का दयवीर वजी द इतिकाफ बदल की बा अल्लाह पाक जल्ल जलालुहु दी इंसान ता दरे खंदक में अल्लाह पाक द जहन्नम द और लरी कई
خندق با د ځمکې د اسمان برابر وي ان 1500 کال یو 1500 کال بل 1500 کال بل 1500 میل فاصله کې به اے دون به الله 1500 کالا بے اللہ پاک جل جلالہ د جہنم دا اور نا پیور از اعتکاب بانے لری کی او بیا چی پا پریز سر انسان اعتکاف کئی چا پریز سر اعتکافو کی ذکر بازی نوجوانان ینگ اگی پک اعتکاف شروع کی ناغا بعد کسانو نڈیر بے دبے پکیوش نو که بے دبے کیگی نو بیا اعتکاف دل ندی پکار ذکر جماعت دا دا ادب زیدے کہ یو سڑے پکی لگیا دی او موبیلو کی گوتی وئی او مرگری والا رازیو نمی نمی شپو پوری و سر ٹول ناسوی او گپے و شپی لگائی نا تچے پا جماعت کے معتکف شیستا ربط بد رب العالمین سرے لاس کے با تسبیح لرے پا خلبانے با ذکر لرے تصور کی با دا مدینی منوری جانان گنبت خزرا لرے دا مدینی منوری پا جانان با درودون مبارکوے آو تلاوت با دا قرآن کریم جاری و ساری دا منظر پا ٹیم کی موزلہ براوزی او بیاغ مخصوص زین انسان بیا با جمع تروزی کہ مثال جماعت کے دا باتروم دا پارا پروگرامی قضی حاجت نور دا جماعت نا با اوزی روزیم نا اللہ دی زمونگا استاسو دا مسلمانانو پسی مانو کے اعتکاف نصیب کی چال چی اللہ وسور کری نو دا اللہ فضل غواری دیر خوان کئی اللہ پاک دی زمونگا استاسو دا ٹولو اعتکاف سر محبت و مین نصیب کی دا میں ذکروی چا غالباً را روان دا کشنن شپاڑا سم روجہ دے انشاءاللہ نو دا اللہ پا میرا بانو سرا غالباً دا منگل پورز باننے با بازی مرگری اعتکاف تا آغا با که خیری کینی او بلدارت چی زمونگ دا مدرسہ و جامع مسجد خاتم النبیین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آگے کی ختمم قاری سیب دی امیر قاری سیب دی ورسر نور و مرگر شورو کڑوی نو کی دیشی زمونگ دا ختم اخیرش پمی دا چارشنبیش پا دا نهر وز بای شلما روجہ بای یویشتم اشپا بای دامی ذکروی اسے نچرا پسران نشے گورے خواہ او که نازنه چیزو گورم ما خواسته ویلو چه کتوی تاسو را پس راغلی ازا اللہ طول الاجرون ورکی او اللہ دیو کی چیزا شلما روجہ ورطا یادی اسے نباد کسانو نے ایر دیری نو بیاروستو وی یہ مانا ارشیو علک اقبل کار دا ننیری گے و زمو کار دا نیری نو زمو کار با گوری نیره بلکہ زمانے دا خود قرآن کریم سر نسبت دی نو دا بنیرو که خیری خواہ ستاسو خبری چی ما سرئی نو زیب پڑی لی کمزان سرا اگر ما ننیری گے و زمو خبر بعد کسانو ایمان نیری شوی نو ایر بنکو اللہ رے زمو کو ستاسو دا طولو دینداری نصیب کے امین ہوئے لیکن دولت اخلاص امین ہوئے انشاءاللہ اللہ نبا توفیق وارو چه چال اللہ وسور کڑی که خیری لگ لگ حرکت بکو دا سی شرپو تا که خیری خواه اللہ یہ طول اللہ سرزم توفیق ورکی او دا شپی کل کلی دا خوانم پکی والا چه دا دا شپیل ترازی و بیال تا ختمو که و بیارازی دا دی پکی بیل شوری اللہ نے دی طول ملگرو اللہ سرزم توفیق ورکی زونن انشاءاللہ ستاسو مخ کی چونکہ پیوشتم در رمضان مبارک باننے دا پیغمبر پاک مبارک یو خکل صحابی سیدنا حضرت علی کرم اللہ وجہہ مبارک چدا دا مدینی منوری دا جانان مبارک زنگیرے او دا حضور علیہ السلام لخت جگر ورطناستوا داغی مبارک و شہادت پر رمضان کی پیوشتم تاریخ بانے شوے دے مناسب گڑما چی شیر خدا دا تننستا ایما چی ہر تیری کرم اللہ وجہو مبارک شہادت پا کم طریقہ بانے شوے دے او بلدا چی شیر خدا اسو کا او شیر خدا تا اللہ کمال سونور کردے دے گورے جی بعض کسانی اگی خلو کی پا شیر خدا پا محبت کی انہیں زیادیوں کی
ابا بکر صدیق رضی اللہ عنہ، عمر فاروق رضی اللہ عنہ، عثمان ذی نورین رضی اللہ عنہ، اغی مبارک تا درجہ کم اور کئی شیر خدا پٹولو باننے اوچتائی منگوئی نا حضور پاک مبارک دا مدینی دا جانان مبارک دا خاندان چشم و چراغ دے و صحابہ کرامو کی سلورم نمبر درجہ دا حضرت علی کرم اللہ وجہو مبارک دا میں تو سگو رہی عشرہ مبشرہ صحابوں کی دے دا ہر صحابی دا اللہ پا دربار کے پورا اجرون دی ثوابون دی درجی دی مقامات دی نو دا حضرت علی کرم اللہ وجہو مبارک دا اللہ پا دربار کے ڈیلوی شان دے زکبادی کسان خصوصاً دے کرم جنسے طرف تا چھ سڑے لارشی نو اغیبا دے کسان کا قمقلم پا کدا سی چاگا شیر خدا ترہ دے بدی ہوئی نو اغی لگی شی نو اغی ابا بکر صدیق عمر فاروق مبارک ترہ دے بدی ہوئی نزدی تویما چھٹول صحابہ میں یار حق دی دا پیغمبرانو دا صلحاؤ دا صحاباؤ پشان کی بدیو صحابیم بے دبی نکے کہ بے دبی دیو کا اسنچی دا اللہ دا حوض کوثر دا ابو چھ نبی مبارک پلاس تقسیمی اسن دا آغ ابو نا محروم نشی او دا حوض کوثر دا ابو نا دی اللہ محروم نکی دا صحابہ پشان با گستاخی زکا نکے چھے دا حوض کوثر پکالا پغاڑا بانے کل پیغمبر پاکو با تقسیمی نو سرب ابا بکر صدیق مبارک ولاڑی اور سرب عمر فاروق مبارک ولاڑی اور سرب شیر خدا حیدر کرار مبارک ولاڑی اور سرب عثمان ذی نورین مبارکان ولاڑی نو گوری کدیو سرم پک بغضو ساتا نو کیدی شیشی تا تبا بیا دیر زیاد درد ملاوی گی پاغ زیکم نو دنیا کے دیم اللہ پاک دا حضور مبارک دا خاندان سر محبت و امین نصیب کی دی دا حضور مبارک دا کاکا جان بچی دی دا ابی طالب سے بچی دی خودو کے داغا اہل و عیال زیاد ہو نو حضرت علی کرم اللہ وجہو سرور کونین انتظان لراوست او دا پرورش پا سرور کونین دا مدینی منوری جانان مبارک کو اگلو رائے سرور کونین دا مدینی منوری جانان محمد الرسول اللہ پا محبت بانی ہوئے صلی اللہ علیہ وسلم مبارک سر شیر خدا مبارک پرورش مندلے لوی شان ورطا اللہ جل جلالہ ورکڑے چھد لسکال عمر ترو رسید لو سروری کونین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک دا چھد غار حرا پا غربانی اللہ دا پیغمبر تاج مبارک بسربان کے خود لو او سرور کونین دا علی کلمت اللہ دا پارا دا اللہ الوحیت سمدیت بیان اور شروع کرلا شیر خدا حیدر کرار علی مرتضی رضی اللہ تعالی عنہ مبارک دل سکال عمر کے دا مدینی منور جانان ورطوی شیر خدا لبی فداک ابی و امی یا رسول اللہ وتوی حاضری ما زما مورو پلار دیتان قربان شے سرور کونین مدینی منوری جانان مبارک ورطوی شیر خدا مبارک زدہ اللہ پیغمبری ما رب العالمین مالد پیغمبر تاج مبارک پسربان کے خود لے ریز سو کماوی پما ایمان روڑا شیر خدا و توید
मदीने मुनव्वरी जानाना जब बेगाल लार्श माखबल बाबा जान सर सलाखो मड़े रखदा चे सबा वापस राल लो सरवरे कौने न मदीने मुनव्वरी जानान मुबारक तवीद दो कौन सरदारा सोना उमर जिता सरस बात शिवी माँ लस्काल जमौशल तामा तो उस पोरे दरोग निदिवीले ता टोल उमर श्यावेले आओ द मदीने मुनव्वरी जानाना खली मरा तो वो जिस्ता बखुली रबो ताबानी मान रोड़ मा सरवरे कौनीन मुबारक वरतोए शेर खुदा मुबारका ओएदा कलीमा मुबारक चिला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा शेर